بلوچستان کے حلقہ PB 27 کیچ 3 مند کم دشت کے علاقہ سب تحصیل مند میں آزاد امیدوار میر فدا حکیم رند نے مند میں اپنی رہائش گاہ پر پرہجوم پریس کانفرنس کرتے ہوئے کہا کہ جنرل الیکشن 2024 میں تاریخ کا بدترین دھاندلی ہوئی ہے۔ الیکشن کے دن مند کے تمام پولنگ اسٹیشنز بند تھے۔ میں نے بطور امیدوار دورہ کیا تھا اور ہر پولنگ اسٹیشن پر میرے پولنگ ایجنٹ موجود تھے۔ دو پولنگ اسٹیشنز صرف 2 تا 4 گھنٹے کھلے تھے، پھر وہ بھی بند کر دیے گئے کیونکہ اسٹاف دن کے 12 بجے آ گئے تھے۔ پھر حالات کی خرابی کا بہانہ کر کے پولنگ بند کر کے نامعلوم مقام پر چلے گئے تھے۔ ویڈیو ثبوت موجود ہیں۔ دیگر تمام امیدواروں کے بھی تحفظات ہیں، اس لیے الیکشن کمیشن مند کے تمام پولنگ اسٹیشنز میں دوبارہ پولنگ کرائے، اگر نہ تربت میں DRO، RO اور الیکشن کمیشن کے دفتر کے سامنے دھرنا دیں گے۔ امیدوار میر فدا حکیم رند نے میڈیا کو تفصیلات بتاتے ہوئے کہا کہ سجیناں چہ پیش ما مند ءِ غیرت ءُ مند ءِ عوام ءِ ما شکریہ ادا کناں، خاص کر مات گوارانی۔ اے نگیگیں جاوران تہا چہ اتکگ ءُ باقی آہاں مارا شرپ بخشاتا، الیکشن ءِ واسطہ حصہ زرتا ءُ شریں وڑیا صاف شفافیں، خاص کر بلوچ آباد پولنگ ءُ شریں وڑیا روگا بیتا۔ شما اے چیزا ما سرپدے کہ رندا 2 بجہ، ویسے بھی عملہ جند 12 بجہ اتکا، 2 گھنٹہ یعنی 2.5 گھنٹہ الیکشن پولنگ اسے چہ رند بند کنگ بیتا۔ تو ناخوشگواریں واقعہ سے پیش اتکا۔ تو انچو ساتھ ساتھ لیبلانی پولنگ بیتا، لیبلانی ہم 11 بجہ، 11:30 تک پچ کنگ بیتا۔ تو سورو ہیں، باقی مختلف ہمیں پولنگ جو بیتگا، ما وت پورے علاقے موومنٹ کتا چارتگا۔ و بلوچ آباد رزلٹ ہمیں ناخوشگواریں واقعہ چہ رند اسے پریزائیڈنگ افسر ادا چہ منی خیال شتا، گوشتے کہ وہ انگا شتا یا استے FC یا تو پولیس ہے، آئی مارا لاسٹ رزلٹ نہ داتا اور الحمدللہ اچھا خاصا بلوچ آباد منی بھاری اکثریت و واضح ثبوت ہے۔ و باقی شریں وڑیا ووٹ کاسٹ کنگ بیتگ تا۔ و چیزے بیلٹ پیپر پورے مندا ما موومنٹ کتا، ہر الیکشن ءَ چہ پولنگ اسٹیشن ءَ و بالکل مکمل چارتگاں، 700 تاک، 600 تاک، و 400 تاک مکملی مندا، یعنی کہ الیکشن نہ بیتا، سلیکشن بیتا۔ حقیقی ووٹ جو بیتگاں مندے پورے بلوچ آباد ءِ حقیقی ووٹ چیزے کپتا، و استے پریزائیڈنگ افسر ءَ فارم 7 ہرچ علاقہ ایشو کتگ و داتا۔ اے واضح ثبوت آں بلوچ آباد ءِ، لیبلان ءِ، سورو ءِ، گلو ءِ، ملا چات ءِ فارم 7 بالکل مارا گون آں۔ و اے واضح ثبوت آں ہرچ علاقہ فارم 7 کہ الیکشن کہ بیتا۔ و اشا چہ علاوہ خاص کر مثال کہ ردیگے استے فارم 7 ہم مارا گون انت، اودا الیکشن نہ بیتا و باقی بالکل عملہ جند ہمودا 5 بجہ واپس شتا، یہ مارا ریٹرن لکھتا داتا کہ بالکل ما ایک ہرچ ووٹ کاسٹ بیتا، ما ٹپا ماری بیتا، اے مارا گون، باقی ادا مارا باقاعدہ ریٹرن لکھتا داتا کہ الیکشن نہ بیتا۔ و باقی واضح ثبوت مئے کرا استے فارم 45 موجود ہے۔ بلوچ آباد خیر مارا فارم 47 استے دست نہ کپتا۔ و اللہ تر نیکی بدا۔ لیبلان ہے، لیبلان استے 94 ووٹ ما گتا، بھاری اکثریت توکا ہے، 94 ووٹ لیبلان منی بیتگا۔ اور 69 عبدالرؤف صاحب بیتگا جینن ووٹ۔ 35 استے ملک شاہ گورگی صاحب بیتگا قومی ہے۔ صوبائی منی رؤف صاحب بیتگا، باقی وہ کسا نہ رستا۔ معتبر برکت صاحب یکی رستا لیبلان۔ سورو ءِ میڈم زبیدہ صاحبہ ہستیں 29 بیتگاں، جمیل احمد ءِ 11 بیتگاں، عبدالرؤف رند ءِ 2 بیتگاں، منی یکی بیتا، 2 گھنٹہ چہ رند ہستیں الیکشن ہستیں دھاندلی وجہ چہ پولنگ اسٹیشن بند کنگ بیتا، ما بند کنائینتا۔ ازئی ہستیں میڈم صاحبہ ہستیں 92 بیتگاں، برکت صاحب ءِ 2 بیتگاں، و عبدالرشید ءِ 31 بیتگاں، منی 27 بیتگاں۔ و دگہ کس ءَ ووٹ نہ گتا، ازئی ءِ پولنگ ءَ کمبائنڈ بیتا، ازئی کہنا۔ گلو ءِ ووٹ ٹوٹلی کاسٹ بیتگیں، دو ووٹ بیتگاں۔ دو معتبر برکت صاحب ءِ بیت، سئے بیتگاں، دو معتبر صاحب ءِ بیتگاں، یکے عبدالرؤف رند ءِ بیتا، ٹوٹل ووٹ بیتگاں، پولنگ بند کنگ بیتا۔ ملا چات، ڈل سر، بوگ سر، یہ کمبائنڈ پولنگ ءَ برکت علی معتبر صاحب ءِ 15 بیتگاں۔ اور رحیمہ جلال ءِ یکے بیتا، زبیدہ جلال صاحبہ ہستے 18 بیتگاں، و منی بیتگاں 100 ملا چاتا۔ واجہ عبدالرؤف ءِ ہستے 22 بیتگاں۔ اے ملا چاتے ہستے رزلٹ ہے۔ اے فارم ہستے 45 ہستے۔ اے الیکشن پریزائیڈنگ افسر مارا واضح ثبوت اشی داتا موجود ہے۔ نوکے کانے معتبر خیر ووٹ نہ بیتا، عبدالرؤف ءِ 66 بیتگاں، لالا عبدالرشید ءِ 87 بیتگاں، منی ہستے 75، یعنی 75 بیتگاں، جمیل احمد ءِ 25 بیتگاں، اور زبیدہ جلال صاحب ءِ 8 بیتگاں۔ اے است نوککان ءِ پولنگ ءِ۔ 45 است فارم مارا داتا۔ اور ہمیشاں چہ علاوہ باقی است جاگہانی مارا درخواست ہم رستا، مندا، پورے مندا ما موومنٹ کتا۔ ردیگ ءِ پولنگ اسٹیشن بند بیتا بالکل۔ اور سورو ءِ 2 گھنٹہ چلتا بند بیتا، بلوچ آباد ءِ ٹوٹل است 3 گھنٹہ چلتا پدا بند بیتا، ناشگر واقعہ بیتا، لیبلان بالکل بند بیتا۔ اور 2 2 گھنٹہ، 3 3 گھنٹہ مکمل چلتے۔ او گیاب بیتا، ہمیں وڑا بیتا، 3 گھنٹہ۔ او گیابا چہ علاوہ حزے بیتا، او ہم چلتا تقریباً 4 گھنٹہ۔ اور باقی گوک ءَ ما شتیں، گوک ءَ گھنٹہ ای پولنگ اسے چلتا بیتا، گھنٹہ ای چرند اسے زالبول اتکو زارشانی کتے پولنگ اسے میں عملہ جند سرا حملہ کت۔ او باقی اسٹاف ہمودا موجود ہے، اسٹاف موجودگی چے اور ڈبہ مبہ شاں بکس مان داشتاں، ووٹ تر در کتاں، درتگاں۔ باقی گوبرد بیتا، گوبرد و عملہ جند اودا و نشتا۔ او صوبہ و چمر حالا گرتگ، ما وت موومنٹ کتگ، گوبرد ہمودا یک روانکے کشگ بیتگ، زالبول ہڑتال جلوس شکل جلاؤ گھیراؤ بیتگ۔ اودا ہم ووٹ بالکل اودا عملہ دوبارہ سے منی کرا اشی کہ سیکورٹی ریزن بیتا، ووٹ نہ بیتا۔ ملا چاتے ہمیں وڑا بیتا، جینین ووٹ کہ مطلب گوشتا۔ بلو ہم ہمیں وڑا بیتا، بند بیتا مکمل، تلم بند بیتا مکمل، جلال آباد مکمل بند بیتا، پورے مند ہر پرد پرد زان کہ اے پولنگ اسٹیشن بند بیتا، جتجو بند بیتا۔ اور باقی صرف چلوکے پولنگ ہمیں بیتا کہ ہمیں کہ فارم 45 واسطے من کرا واضح ثبوت ہے۔ چار پنچ پولنگانی ہمیں کہ جینین ووٹ بیتا، اودا پریزائیڈنگ افسر بیتا، ہمارا ریٹرن داتا۔ لہذا من گو آر او آ، گو ڈی آر او آ، گو باقی الیکشن کمیشن ءَ متعلقہ ادارہ گو اپیل کناں دوبارہ ری پولنگ بہ بی اور جو ہستے ہمیں پولنگ کہ بند کنگ بیتگاں، ایشاں ری پولنگ بہ بی، ہمیں کہ جو ووٹ کاسٹ کنگ بیتگاں، ہمیں کہ دھاندلی کنگ بیتا، ہرچ پولنگ 800 تاک، 700 تاک، 400 تاک، یہ گار ہیں۔ ایشانی ہستے، گاری ہستے، ہم ایکشن بزیری کہ چی وجہ چہ گاراں تے ہستے آر او ہستے ٹپا جتا، ڈی آر او جتا۔ اگر مئے ہستے آواز دا چہ گوشدارگ نہ بیت، ما ڈی سی آفیس ءَ دھرنا دیں، اگر ڈی سی آفیس ءَ نہ بیت، ما وتی لائحہ عمل ءَ طے کریں اور مزنیں قدمے چست کریں۔